رسالت صلی اللہ علیہ وسلم ءِ ہلاف ءَ رام دیو بالمی مندر تربت ءَ روانکے کشتگ ءُ پریس کلب ءِ دیما زہرشانی درشان کتگ۔ آہاں توہین رسالت ءِ ہلاف ءَ نعرہ جتگ ءُ گستاخانہ خاکہانی شنگ کنگ ءِ مذمت کتگ۔ زہرشانی کنوکاں گوں تران کنان ءَ اقلیتی راہشون بابو لال ءَ گوشتگ کہ اسلام ءَ ہوار درستیں مذہب مہر ءُ دوستی ءُ براتی ءِ سبق ءَ دینت۔ پاکیں پیغمبرانی شان ءَ گستاخی کنگ مہ بیت۔ فرانس ءَ سرکاری سطح ءَ اسلام ءُ نبی کریم صلی اللہ علیہ وسلم ءِ شان ءَ گستاخی کنوک مذہبی نیام ءَ جنگ ءُ جدل پیدا کنگ لوٹاں۔ آئی ءَ گوشتگ کہ کراچی ءَ 13 سالی ہندو جنک آرزو ءَ پہ زور مذہب ءِ بدل کنگ ءُ آروس ءَ مجبور کنگ ءِ ہم مذمت کنیں۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔